السلام عليكم أصحابي واني سلام شيتي حالتي كبرمان واني في عنا الحمد لله هيواني يا مركز الصلاة توم وقال عصبي ذي وذا أي روتي كل عصبي سور دبعة سب جيتي وحواس واحد هو رواي قلات لو غرعة فرت حبيب ويل كان يربي شارع كجوري يم شارع ما تنسى كقرعة فانتي من ترب شارع ذا أكرنا يقري مركو حواي قلات لو قرعة ذي عن كير ذبحي على لودوا أنا ذي فين وكالس كارك يسور دبعة كبر فيديو ولاك نوصار نوشر كري ما سنتي دمانت دقلوح بضان ماركتين أنو داوتي صحابتي وصبح إذن لا سوى دبادة من كمينكين واي كوري كوري كين واي انتي اللي أباوكو عصبنا هنا سوى دبادة سمرتيكينينا ملاشي سابري عباطة إذا شوف يوتيوب كانيتي أنا إذا كأسكالي حشود نوم فانتين سوى دبادة كعمو فرني تتافيا ساوجدني إن شاء الله بقول لها وضا وحق الأسمين ومجرتم فانتين قبلو يسوى دبادة فيديو غلونا كريا نوشر كريا ما سنتيهين مركو حارو إن أديكار ستين توان كم فانتي توان كن وينس وعرف وسط وحيرة ناقد دم توان كن وحيرة أي بد ما سنتي دمانتي صدق روح بدن معرفتين سكراب أيو سارتي هذا ما سنتين سوجيتين ماشان باي وح كلام سمينو سو على بقوة هيا من اللي رسيت بهو ذا أي ما ده هذا وش كذي بوجي شاحة وقوة نعس شاحة شان لا شاحي سيد هذا شاحي رسيه marka xawaa qoraalka marka waa soo xaqday waa soo nadiifi kadib amaaragteen alaabtaas ka dhigowa alxamdulillaah rabbil aalamiin hadii aqeele maqshiin iyo qaata heli doora cusaroba ee sidii saacamul idin soo garaar waa video aaniti kadib maaragteen iska saxdaraba ee hadii cid idris qaa maqlasi qeeladooda ilmihi waa maqlasi qeeladooda iyo qaata ee heli meel jibi degana ku fiican ka atla saara faantiin مركوا كساي قبل الحمد لله رب العالمين وحوا هوش وادمي ألعب تواد قواجد نظيف وافر صاع برجرج نظيف وقدر تاعي فانتي قرق وي حقني هاي محو هذي ألعب تواد قواجدين بس قد كرس سكو ديارنا هذا وحواشين ساع بر مرتين قد سكرنا هذا نصاع استا وحوايت ما قصوص كرتات ما شل سنة وجهك حمر سنة ساع marka di mar aguriga ku mashquushida ku dhahay dad kalam u baahan isfaanti afaar kalam galeysid dad maxamed yasiid ee abaayb heetire samaxaal yar ma dhisin faanti sawjidiin waxa uga wasoo nastay jikada ku soo laabtay maanta xaraam ma lahayn naga saaqadeena ee wajidi maxaa ku tirsaday xabad u kuna markaan ma daarnay videoga iyo shaafaraan iyo hawajkaara daqtara ee fish mashallah ku tirsaday ee kadib waxa sameeyayna ee burira soo qaadanay dadka kuma qalaan buraq maqanahay marka waxa way hadii aad guriga ku mashquulshid waqti waa way in faantii waqti aad dad ku xamanto aad dad xamanta dirs waa wala iskaraab in banana gla fadhiisto waa wala iskaraab waa laga hormaray ee waxa way laafta la soo galo aad dad la xamana qabsi barka tir soo qaad aad laga jafa aladuunyo isbadasho wallahi isal waxa arki jir waxa taa dirs inay gambar soo qaataan shaah cadis la soo cadisto ku dhe banana gla tii amal daan gla soo qaata heblaay laga jafa hada eedo guriga la jooga dad laga jafo faadnya qafal bu gurigiisa internet kan balaayo kee wala tiktok abra ka qeelinayaan habra dadka xamanaayaan habraas waqti ma istaamiya ee tasbiix sadaan isku tukadaan wala ajir u soo hadad maxay ka xamanaay adduunyo ka duuman wallahi waxa adduunyo waa sasa isbedeshaa ku dheeb is banaanka la fidhi jiraad waxaay ee wala waxayna sawjeediin waxa malaayga waa soo qasay sanjabiila kilo ku soo daray oo jeediin ee malaayga fiira ugu siyaar malaayga waxa waa biidna mutaabsi malaayga markorta fiican u dhaqay biyo lahay ka dibiyaha tabsiina dhanfaantina ana afaaray ka qasay waxa waa jalal la soo wadaagay maanta baan naga qabtay ina sabaysa malaay raqiis waa laga faa'iideysto ee sameysta dhargan faantina malaayga adu wixii raqiis yahay maanta laga dhargan dhanfaantina hadaba sameeyay bis waaya qafala hadlo waa ilmaha idiwayn ana aan jikada markay wax akarna jikada in lama hayna isoo qala dhama jeeli adii kalba waa lagu qasaa mid wax ku dhagan faantiin maxaba karna mis wax waa ilmaha ku mashquula sawjeediin waxa waa taaba soo qaatay kid sariida ku shubanayna maanta waxa aragnaa labadaago baasto hilib la'aan waa karsa kartaa faantiin baasto hilib la'aan waa aad macaan baastada hilib la'aan aan karsadaa oo qoray baasto taata waa ka wada hilib la'aan karsanay aad oo macaan baastada hilib heesan hadda sidaan amal sameeyso ku dhays waxa waa isku dhuuq waa ku dhay faantiin macaankiisa ku dhay markii aad martii ku maalis faantiin oo hilib ina wax ku karin aragtid
باستينا كرسات سوغ مكرن السماع سدا عمل سمعش باستا تاسمي مركي أنا مرتي مارس فانتيم مرك سدا ما تسمي وحواي ملاك ما دام لدوايو باستا سوغ بساب كريا كودا كما كرنه اللي باك كودا فاتي سدا سوقاتا تاوا سوقاتي وجيدين سليدا بخشبتي كتب حاقوش وبصل كدي بحاق قشوة بربون أنا ببرودي وحوا وضل عصر سيد بس عمل أفضل عام عرفتي سي وحوا هدو قرار كيس كل ما أركز فاتي لكن تأذن بسي قرار كيس عرفت ما أركز معنا وحكا ودا هذا أذن بيسيو مبس لانا قرار نولي فاتين هذا سيدا عمرو سمعتو حمر ودما ما أركز باصدن كل حركس ساسك الدما مفانتين دي حبرون لبسكا هاي دي بحواي ساوجدين حاسو قاتي كبسريتون كبسرتون رأي قصو سيسن وكال اسكار قوبلان جلاسن وقشي لسا كدي بابي حيسا حواجكار يسو خاضن رأي قصي سنسا كال اسكارك اسنو اولان جلسا كدي بابي حي نايد قوتال يعني سوشي تاني نايد مكاشي دان بيوم قدر نايد قدود اسكايت فات نايد قدود كو بيوم قبانو فانت نايد سايد قدود تا بيوم قبانو وادقاي جيت هي كجف جل كدي واشي دي كدي بوكو ميرن ان شاء الله كدي بسنيبي يرا قدر صداي ساو جيدين اسكو شيل ما وا كدي بوا بها وها سو قادن هيا يعني سو قاطا او جيدين هيا دو حاب دي علوس تاي بي مقدر وها روحان اني عرفتان اني ايق دنت مرون فانتي هادي ابي كو شيو وحي نقن سا ما انتر عبارنا شوي نقن عرفت لو قاد دمي من فانتين مرك عقلي عمر سميسو بي مقدر ابا هل بي متافين هيا دي كليد لشي فانتين كدي بوا ولا انجينا سا كدي بها واسكو دوليسا دولك سعودي بي waaka aamuse asiga yaanyada kursana kadib shiis ku yaala qudarsanay kadib waxa waajubi ama mardiya adii isbaada adaarta qudarsanay kadib waxa baastada gab hoose baasta aqarsada waa barsada waa kariib nil fadaagin faantiin marka waa qasay alxamdulillaah rabbil alamin fiicana soo dhex gelina waa kaalis kaari kadib waa daboolayna waa ka tageyna kadib soo laabanay waxa waay soo laabanayna insha Allah waa ka soo laabanay waa kadib xooga uu kursada u jeediyay walaalkii weyn waxa uu dhimina isleeyahay inta wax yar u dhimayaa biyaasad ma gursan waxa soo qaatay mardiyaga iyalay mardiyaga ku soo siistay kadib waxa sameeyayna inana waxay taa shishiida ku darsanay insha Allah hada mardiyaga si fiican isku dhex gelinno waa kaalis kaarak kadib waxa soo qaadanayna laba xabshiishiida iyalo ee labada xabshiishiida ku darsan kaalis kaarak qasadan kabri laga sheekay karaa qodob soo probe aan faanti aanan idinku hawa ku dhaay walaa basada marka walaa barta ku dhay ma ka siina ku dhay maro waasay baje maxamed wala ciiseed basta ku walaay تضحي قبل عامات عليك أنا باستا قبل عسيدة باستا قبل عاق ريمركي بسباس القدرة قلتها إيذا قليلة عنجرة قلتها فانتين ولا محسوستا قبل عام مركو ولا حواي وحباس قد جعلها نساء ما عنق البحاة جعلها نساء الحمد لله رب العالمين انت ولا عوحا لا إله أفوضي ولا عواس كده بذيني هاي فانتين انت الحامل لها أفوضي انت هذا اللي سوفو لا إله أفوضي انت أولاد راز أولاد باري أو ديب إله كورساقو هذا بانت إلسو كارتو أبايو أم أبو فيديو غلون لاك سار نوشير غري هذا ديو أسبتا فيديو غا سسكراب سار نسسكراب نقدر كده جنالك أباي واي أباي دا مسكين تم فانتين أسكالي سمي وجدين باسد إيكرسلنا ديك كسوسي وقسو قدي إيضو حوغا دي عان لهم فهنتين دي عان كي بحيس تحقين شوغة دي كوداس في عانا شوغة حقين دبك وإيداري مدي منين وحاسمي حتى شوغة دي باسد سفي عان فركيتا وقات تاقود واس تحقي لي وحقا للم أركي صوماها نظيف ووجدين قروح واي معان واي كالس كارك باسد صبرو وي كبدو عنا إذي كهو وقودي معان كي سمفانتي كدي باسد واك خاتي وحاسار نينا تاوكا لملايا شير لنا سليدة سوقات سليدة كسوك دي حوغا ملايا قوات قالمك لشير لا يحوغ بحانيا سليد اني ملايا سيدانا ادبتا رحي سقلير واي كوركي سنة معا عمركي اكون لوقس ملايا قادو معا عمركا فاتين ملايا انتا باسد كور كرنا اسك قسمير اسكاليا دو نقنا بوش بوش مركي
كي أول دواء ونس جلاء المنفعتين ملاقي يقصنها السوق توجد تعبار من السكي علي كذب حوا دوانينا حبذا حبذا أقول أنا ملاقي واي ريفاتين حوا حسده هيلب كسكس عمل كريه القص روح الخدمة فاتين هذا تحوا بالبلا وقلي كطلق أنا كسكس كان كويس تعيا ويبسانا لحد سن حاسيد بذ من قلاس فاتين الحمد لله رب العالمين ملاقي ودون ونوح قلاس منه مجرتو يشود بعده فيديو سكراب نصارى نشر كريه بعد ما سنتي لمانتينا ماشنا وحق المسلمينوي وحاسمينو وحيتا هاي ملاقي لدونونا كده بحاول أكب بحنينا ملاقي وجدي محقق نقلا كده بحاول ملاقي سمعنا فقال ملاقي قروح وإندها وحينها ديخ مرق أورق ديخ ملين نوم سو الحمد لله رب العالمين إلهي نمعنا سيواي الحمد لله الحمد لله انت يسن الله سيو انت يسن الله بركيه قبل انت حمر جرسال هذا راها كفا ايديستان ملاقى رقيس واي وحبا بحي رقيس كالوالغة فا ايديستان فاعتي ملاديو اي وحبا اكنو وصو رقيسة مربو وحبا بلو وحبا صو جوا سما وحي صو جوا اكتهاي كعانا مالا قرى إلا إيك أكانت مارتي هدينين مركي لواينا وحا وقبتا وحا غنفانتين الحمد لله رب العالمين تماشا ملايقا كدورنا وحق الله مسمينون الحمد لله كي لوادا قلي قيبتا نانت بسا انتسا انت كلمكا سو ديارة أكدوني إن شاء الله وكا ساعد وكنا وسو دياري باس دينا سلطاتا ذي إهيد إي ملايقا نيكا لقوينا سو قليل إيو جدي خلي رحي سوح قيان مالي معان نواب واجل عيب فات إلماي راح تقول ويعوني كرانا وقدا واسكرو كرانا سو الحمد لله رب العالمين لا انت سنسي انت سنا الله وبركيو الحمد لله سو جدين باس قروح البان سداسي كسو بحدي هدا فيديو انت سو قارتي كبقبضي جوغنا لاكسار شير غري أصحاب هذا اللوذاك مركو واقصاد وحاكم قنا فرقيتا دونتي فرقيتي سو خاتو جدين باس سسا اوريجينا قولي ما شاء الله تبارك الله اذن برو افكا دبي كسسن فانتين معان كيس الله مشيكي قراقو دهي وقال دمسرم واي صبر وإن شاء الله بابا في أمان الله.